Voilà, bismillahirrahmanirrahim. Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Ok, on va essayer d'utiliser l'arabe aussi. Oui, ok. Tout d'abord, on vous remercie encore une fois pour votre présence aujourd'hui avec nous, pour participer à cet atelier de formation proposé toujours par Elsevier dans l'objectif est de partager avec vous le maximum des informations concernant les techniques de recherche, surtout les techniques de recherche modernes. Je parle de recherche scientifique. Et comme ça, on peut garantir surtout la qualité scientifique, soit pour les documents qui vont être téléchargés comme des références, ou bien pour les documents et pour les articles et les livres qui vont être publiés comme dans les différentes sources fiables et non prédatrices, les sources d'Elsevier. Donc, c'est vraiment important. C'est vraiment important de parler et de rappeler encore une fois sur les méthodes sécurisées de recherche, les méthodes sécurisées de découverte et les méthodes sécurisées d'analyse des données de recherche scientifique. Donc, أحاول دائما أنه أقرأ إليكم في خاصة مشكل في الصورة أو في الصوت حتى ما تفوتنا حتى شيء إن شاء الله. Donc et tout ça c'est pour éviter les sources prédatrices, c'est pour éviter les sources non sécurisées parce que c'est un problème majeur maintenant pour les gens qui téléchargent de n'importe quel site, de n'importe quel navigateur, c'est vraiment un grand problème. C'est pour ça que Elsevier vous donne des sources vraiment fiables avec des documents peer-reviewed, c'est-à-dire des documents évalués par les pairs, et tout ça pour garantir que vous restez toujours en sécurité et pour garantir surtout la qualité des documents scientifiques. Donc, aujourd'hui, on va parler un petit peu sur les produits clés d'Elsevier. En fait, il y a beaucoup de produits, il y a beaucoup de services d'Elsevier. On va essayer de sélectionner quelques produits pour parler dessus. On va parler de Scopus, on va parler de Sciences Directes, Mendeley, comme gestionnaire de référence et de gestionnaire de votre bibliothèque personnelle. Et ça pour organiser les articles et pour organiser les livres, pour organiser les thèses de doctorat ou bien les mémoires de fin d'études et les différents types de documents que vous allez télécharger. C'est une solution vraiment importante pour vous aider afin soit d'organiser la bibliothèque comme j'ai dit, et même pour citer les documents selon les différents styles de citation, selon les différents templates de citation. Mendeley peut vous aider pour surtout écrire les citations sur les différents éditeurs comme Word, comme LaTeX, sur plusieurs types. Donc, c'est important de parler de ça. On va essayer de faire le tour sur trois et on va même profiter de parler de quelques produits, soit pour les produits utilisés aussi en Algérie ou bien les produits en général, parce qu'il reste toujours des produits intéressants. Donc, le titre de cet atelier, c'est « Les nouveautés Scopus, Sciences Directes et Mendeley ». Donc, pour les gens qui assistent pour la première fois avec nous, je m'appelle Shafi Hicham, je suis docteur en matériaux pour l'optique, maître de recherche au Centre de recherche en mécanique de Constantine, ambassadeur des groupes Elsevier. Et comme d'hab, avant de commencer, je vous rappelle que cette session est enregistrée et il y aura des attestations de participation à la fin. Donc, pour les gens qui assistent avec nous via Zoom, vous allez recevoir demain, c'est-à-dire après 24 heures, un code. Et à travers ce code, vous pouvez télécharger vos certificats, mais s'il vous plaît, essayez d'assister toute la session hein, pour assurer l'obtention de
certificat. Donc, les gens qui sont là, vous تحضرون à Zoom. لأنكم دخلتم عن طريق الاستمارة الخاصة وعن طريق الرابط الخاص فمن خلال الإيميل الذي وصلكم الأول هو في إيميل أوتوماتيكي الذي فيه رابط الحضور وأنتم تحضرون عن طريق الإيميل الذي وصلكم على البريد الإلكتروني فحاولوا أنكم تحضروا الورشة بالكامل لأنه فيه خوارزمية خاصة تتبع الحضور ومن خلالها تقوم بتحرير شهادات المشاركة لكل من يحضر الورشة بالكامل وبعد 24 ساعة من الآن سيصلكم كود خاص على بريدكم الإلكتروني من خلاله يمكنكم سحب أو تحميل شهادتكم الإلكترونية الخاصة بورشة اليوم كما عودناكم يعني في كل أسبوع فيه ورشة تكوينية في كل أسبوع فيه موضوع جديد نحاولوا أنه للناس الجدد أنه يعرفوا معلومات جدد للناس اللي دائما معنا هم نذكرهم بمختلف المعلومات الهامة التي يجب أن نتفق عليها دائما et c'est pas la peine d'écrire s'il vous plaît sur le chat vos emails et vos adresses puisque vos coordonnées sont déjà enregistrées et votre présence est déjà validée ok Voilà, en fait, pour la bonne utilisation des différents produits, soit pour LCB ou bien pour n'importe quelle maison d'édition, surtout pour l'utilisation des différentes méthodes de recherche scientifique, donc l'utilisation est basée essentiellement sur le bon choix de mots-clés. Toujours, on insiste sur le choix de mots-clés. Les mots-clés qui sont vraiment, c'est-à-dire كلشي, يعني هما الكلمات المفتاحية اللي نبدأ بها دائما البحث. Donc, en général, pour réussir la préparation et pour réussir la rédaction d'un article scientifique ou bien une thèse de doctorat, ou bien un projet de fin d'études, master, licence, on doit tout d'abord maîtriser les mécanismes. Voilà les mécanismes et les processus de recherche afin de trouver soit par exemple des documents pertinents ou bien pour trouver des nouveaux axes dans notre domaine ou bien les bons sujets de recherche. Et cette méthodologie bibliographique est vraiment, vraiment importante pour bien familiariser de la documentation existante sur les sources fiables, bien sûr, et pour bien contrôler le flux des résultats. Il y a toujours l'écriture des mots-clés المفتاحية هو الأساس دائما للوصول. يعني دائما يلحق بنا أسئلة بأنه فيه طلبة لديهم مشاريع بحث لكنهم لما يقوموا بالبحث في مختلف الأماكن فلا يجدوا هناك ملفات فيقولنا بأنه موضوع بحثي ما فيش مراجع وما فيش ملفات ولما ترجع للأصل تلقى بأنه فيه إشكالية في اختيار الكلمات المفتاحية الأولى لذلك اليوم يعني تجدونها حتى يعني الناس اللي يعني يكون فيه اقتراح لمشروع دكتوراه دائما فيه عنوان خاص بالكلمات المفتاحية اللي من خلال الكلمات المفتاحية يمكننا البدء في السنة سنة البيبلوغرافية الأولى والسنة النظرية كل في بلده عنده تسمية خاصة حتى للطلبة اللي ما عندهمش كلمات مفتاحية قبل البحث على الملفات يجب البحث من أجل إيجاد كلمات مفتاحية التي تعبر فعلا على الإشكالية البحثية الذي هو في صدد بحثها ومن خلال الكلمات المفتاحية ينتقل لما يسمى بالمعادلة البحثية وكل هذه sont des procédures à suivre pour bien affiner les résultats de la recherche et pour trouver la cible exacte. فخاصة المعادلة البحثية كنا يعني كثيرا قدمنا العديد من الورشات التكوينية عليها من خلال les opérateurs booléens, proximité, les guillemets, les jokers. يعني فيكم كثير ربما من حضر معنا من قبل ويعرف الآن جيدا
كيف يكتب معادلة بحثية الآن لكل طالب دكتوراه، خاصة الذين حضروا معنا، كل واحد فيهم لديه معادلة بحثية خاصة به. يعني حتى في سيونس ديريكت وفي سكوبيوس لما يكتب المعادلة البحثية مرة واحدة في حياته يعني، ومن بعدها يمكنه استعمال أو برمجة منبه كما سبق وتحدثنا على المنبهات، وكل أسبوع أو كل شهر كما يريد يصله إيميل فيه تقرير خاص بالملفات الجديدة التي تم نشرها في معادلته التي توافق يعني طبعا معادلته البحثية الخاصة به. فمهم جدا، وتخليه دائما أنه يبحث مرة في حياته، ماهوش يعني محتم أنه كل مرة يعمل البحث وكل شيء. إن شاء الله برك تكون مفهومة إلى حد الآن. دقيقة فقط. جميل. دونك pour garantir qu'on est toujours dans le bon chemin, surtout pour parler de la recherche scientifique, on doit connaître qu'une recherche scientifique, une recherche surtout, une recherche ciblée, bien ciblée, une recherche optimale, commence toujours par le choix de mots-clés. C'est la chose la plus primordiale et la première des premières pour parler avant de parler de la recherche scientifique. Le mot-clé qui est l'élément de base et l'élément fondamental d'une recherche scientifique, il doit être, comme vous savez, le mot-clé doit être pertinent et doit être aussi représentatif, puisque, comme vous savez, c'est l'étape la plus stratégique des référencements. Et pourquoi toujours on insiste sur ça? Puisque, comme j'ai dit, c'est pour beaucoup plus ne pas perdre de temps. Et puisque, comme vous savez, pour chaque recherche générale, on peut avoir 10 milliers, voire même 10 millions de résultats qu'on ne peut pas les lire un par un, bien sûr. Et même, on ne sait même pas si ces résultats trouvés répondent vraiment à nos questions. Aussi, le bon choix de mots-clés, puisqu'il nous aide pour garantir l'efficacité et pour garantir l'efficience, puisqu'il y a l'efficacité et l'efficience des processus de recherche. En fait, pour la définition entre l'efficacité et l'efficience, d'ailleurs, il y a un tarif, le différence entre l'efficacité et l'efficience. Il dit que d'ailleurs, l'efficacité, c'est bien jouer le match, mais l'efficience, c'est marquer. C'est pour ça qu'il y a une différence entre efficacité et efficience, même si on parle de management de qualité, de l'ISO 9000 et l'ISO 9001, c'est-à-dire concernant le passage entre le vocabulaire vers le management de qualité. Donc, c'est important de voir des choses, puisque ça du management toujours. Et en fait, le choix de mots-clés n'est pas seulement pour effectuer une recherche, mais aussi on doit concentrer sur le choix de mots-clés lorsqu'on rédige nos propres documents. C'est-à-dire, ce n'est pas seulement pour faire la recherche, il faut voir des mots-clés. Ou lakin, hatta da'iman, ou anta fi sadd at-tahrir, mathalan, mudhakkar at-takharruj, ou maqal, alladhi turid nashru, yajib da'iman istimal al-kalimat al-miftahiyya al-jayyida, ou allati tu'abbir fi'lan 'ala takhassusak. لانه انتظر دائما بأن الباحثين لما يقومون باجراء البحث من بعد يعني فراح يستعملوا الكلمات المفتاحيه المتعارف عليها من خلال هذه الكلمات المفتاحيه التي نتعارف عليها دائما يمكنهم انهم يجدوا دائما المقال الذي تقوم بنشره يعني كاختيار اول. لما نقول يخرج له مقال كاختيار الاول يعني احتمال لا سيتاسيون دو فوتر ارتيكل راح يزيد ومن خلاله راح تلحقك يعني سيتاسيون بهذا السبب وهو حسن اختيار الكلمات المفتاحيه اثناء تحرير مقالك. فيجب فعلا التاكد
من استعمالك للكلمات المفتاحية اللي عندها علاقة يعني، وهذا مهم ومهم جدا، ونبقى دائما نتحدث على الكلمات المفتاحية. فالأجدر دائما ونحن نقوم بتحرير يعني مقال ما أو مذكرة ما أو كل شيء، فيجب دائما أن نقوم ببحث خاص، ليس على الإشكالية في حد ذاتها وليس على إيجاد الحل في حد ذاته، ولكن حتى نقوم بإثراء عدد الكلمات المفتاحية التي تعبر فعلا عن الإشكالية، واللي هي يعني مستعملة بصفة كبيرة من طرف الباحثين. كما ترون يعني في الصورة هناك هذا ما يسمى الكلاود، الكيورد كلاودز، يعني يعطيك دائما سحابة كبيرة من الكلمات المفتاحية، من خلالها كل ما يكبر الكلمة، يعني كل ما يقول لك بأن الكلمة المفتاحية هذه تستعمل كثيرا من طرف الباحثين، فدائما يجب أن تميل نحو الكلمات المفتاحية المستعملة بكثرة حتى يزيد من خلالها احتمال أنه يكون عندك citation. نعم، يعني حتى si vous remarquez toutes les revues maintenant demandent avec le dossier de soumission pour les articles, ils listent des mots-clés. Des fois, ils demandent six mots-clés, sept mots-clés. يعني دائما يتم طلب من الذين يريدون نشر مقالات منذ البداية، يعني من أول ما يحط ملف النشر يطلب عليه الكلمات المفتاحية المتعلقة بالموضوع البحثي. دونك فوالا، بداية ونحن نتحدث على السيفر التي تقدم لكم هذه الورشة، فهي السيفر هي مجموعة دور نشر، وهي مخصصة لنشر الكتب ونشر الدوريات العلمية وكذلك الدوريات الطبية، وتنشر دائما السيفر عدد كبير جدا من المقالات سنويا، وذلك بعد يعني تمحيص وبعد اختيار وبعد يعني انتقاء كبير للنوعية، وذلك عن طريق اللجان العلمية التي دائما هي على تواصل معها، مما يجعل يعني السيفر دائما مصدر موثوق لكل من يبحث عن المعلومة الصحيحة، عن المعلومة ذات القيمة الكبيرة، ويحتوي يعني لما تحدثوا عن الأرقام مثلا، فأرشيف الأرشيف فقط يعني أرشيف السيفر، نتحدث يعني عن المقالات الأولى عن أمهات المقالات تصل حتى ل7 ملايين مطبوعة تم رقمنتها، فهي يعني نتحدث على تواجد منذ سنة 1880 ويزيد يعني، فهي تعمل دائما على إنتاج الملفات وتعمل دائما على نشر نتائج الأبحاث العلمية اللي هي ذات جودة عالية، وبذلك تكون السيفر قد ساهمت كناشر وقد ساهمت كمجموعة دور نشر في إيصال المعلومة المبنية على أساس صحيح للسادة الباحثين وكذلك للمجتمع. لما نتحدث عن المجتمع، لأنه في آخر المطاف الهدف من أبحاثنا والهدف من نشرنا للنتائج هو دائما المجتمع. فالسيفر تعمل دائما على توفير قواعد بيانات لتكون قواعد موثوقة وفي نفس الوقت مرفوقة بتحاليل حقيقية وتحاليل واقعية حتى نستفيد منها، خاصة ربما في اتخاذ القرارات في العديد من الميادين، خاصة لما نتحدث على القرار، فالقرار خاصة متعلق بميدان الطب. ميدان الطب المعروف بحساسيته، معروف بسرعة تطوره يعني، والنتائج التي تبدل خاصة مع الفيروسات هذه المستحدثة والفيروسات الناشئة، فهنا النشر يكون مهم جدا، وهنا القاعدة البيانات لما تكون موثوقة وفعلا تكون معلومات صحيحة وفيه لجان علمية تكون أمر حتمي يعني، خاصة في ميدان الطب. ويعني السيفر معروفة كثيرا بقواعد البيانات في ميادين الطب البشري خاصة. Donc aujourd'hui, Elsevier est sans doute le leader mondial de l'information et de l'analyse. Et elle aide
les chercheurs et même les professionnels pour faire progresser la science et pour faire améliorer les résultats au profit de la société. Et c'est ça en fait l'objectif. Donc, comme vous voyez à droite, parmi les premiers journaux d'Elsevier, peut-être les journaux numéro 1 jusqu'aujourd'hui pour Elsevier, à titre d'exemple, c'est The Lancet. En fait, The Lancet, si ma mémoire est bonne, lorsqu'on parle de l'achat index de ce journal, pour cette année, il dépasse 800 comme achat index, ce journal. Et lorsqu'on parle de facteur d'impact, il dépasse le 202 pour l'année 2022. Donc, c'est vraiment astronomique ce chiffre. Et il reflète vraiment la très bonne qualité de ce journal. Akid, ربما لم تسمعوا على جريدة بـ H index أكثر من 800 أو حتى نحن نتحدث على الفاكتور دامباكت لما أقول لك الجريدة هذه فاكتور دامباكت تاعها 200 202. فلما تشوفوا القاعدة الرياضية المتبعة لحساب لي دو انديكاتور دو لا سيونتومتري فتجد فعلا بأن القيمة العلمية لهذه الجريدة بأنها لا تقبل فقط وأنه كبار العلماء فعلا هم من يقومون بنشرها، لكن هذا لا يمنع أنه أي شخص لديه نتائج علمية وتكون نتائج علمية فعلا أوريجينال فعلا ذات قيمة كبيرة، هذا لا يمنع أبدا أنه تقوم بالاتصال بمثل هذه الجرائد اللي عندها ان بوناش اندكس، لانه دائما احتمال النشر يكون احتمال كبير، فقط اللغه تكون جيده، التمبليت تتبع بطريقه صحيحه، تتاكد فعلا بانه عملك عمل جديد اوريجينال، من خلال يمكنك مباشره التواصل معه، وفيه الكثير يعني على السيفر فقط. لماذا سميت لانست؟ لانه من اوائل الجرائد والمجلات التي بدات بها السيفر، يعني جريده قديمه و عريقة في القدم، وفي نفس الوقت لديها يعني قيمة علمية كبيرة جدا، يعني وفيه أرقام كبيرة يعني. ثم فهذه الجريدة بالذات لانسيت كما ترون أمامكم، elle est fondée en 1823، استدير 1823، فنحن نتحدث على حوالي 200 سنة من الوجود. وكذلك على المجلات التي تحتويها السيفر والتي نجدها من بعد على سيونس ديريكت، لأنه يجب دائما التفريق بين مختلف المنتجات بين المنصات وقواعد البيانات وحتى المجلة في حد ذاتها. فلما أقول مجلات السيفر هي تتعدى 2700، فلما نبحث عن المجلة سواء خاصة يعني المنصة التي نجد فيها هي سيونس ديريكت التي تضم جميع المجلات، ويمكننا حتى البحث عن طريق سكوبوس وإلا البحث عن طريق مختلف الخدمات المتواجدة. La problématique d'impact facteur doit être connue pour la communauté de chercheurs. En fait, avant un mois peut-être, nous avons animé un atelier spécial sur la scintillométrie, sur les indicateurs. On a bien parlé sur les différents indicateurs, l'H-index, facteur d'impact, le site score, c'est-à-dire sur plusieurs. Peut-être vous pouvez même voir la vidéo, et vous avez raison quand même, on va essayer de rappeler encore une fois sur cette problématique. شيء آخر مهم جدا نحن نتحدث على السيفر، فخاصة نبدأ لكم من سنة 2000. Ok, essayez d'utiliser la fenêtre Q&R pour poser vos questions et on va essayer de répondre aux questions pour éviter les ruptures, juste. فمنذ سنة 2000 فقط كما ترون أمامكم، ف99% من الحائزين على جوائز نوبل في مختلف العلوم، وتحدوا هي جائزة عالمية تعرفونها كلكم،
99% من الحائزين على جوائز نوبل قد نشروا أبحاثهم في مجلات تابعة للسيف، ويمكنكم طبعا البحث عن طريق الاسم وزيارة بروفايلاتهم الشخصية سواء على سكوبوس، وكذلك البحث على سيونس ديريكت، وكذلك البحث في العديد من الأماكن اللي تروا المنتجات العلمية التي قاموا بنشرها، وهذا يعطيك يعني مجال أوسع على القيمة العلمية. فدوبوي لاني 2000 بلوس دو 99% les lauréats des prix Nobel ont publié des revues, dans des revues Elsevier. Ils ont même cité plusieurs articles publiés aussi à Elsevier. Donc, قاموا بالنشر وقاموا حتى بفهرسة وتهميش مقالات يعني من أقساط العالم Elsevier. بالنسبة للحصص القديمة يمكنكم على اليوتيوب وعلى الفيسبوك إيجاد مختلف التسجيلات للورشات التي قمنا بتقديمها من قبل. ف Elsevier cible généralement les chercheurs, cible les responsables de la recherche, les responsables des bibliothèques universitaires, c'est-à-dire les bibliothécaires, et même les bailleurs de fonds, c'est-à-dire les investisseurs, les gens qui investent pour la recherche scientifique et qui sponsorisent même les projets de recherche scientifique, et même elles ciblent les professionnels en général. Et comme vous voyez pendant l'année, par exemple l'année 2020, donc juste pour l'année 2020, elle a publié plus de 600 000 articles peer-reviewed, c'est-à-dire évalués par les pairs. C'est un nombre vraiment important. Ce sont des 600 000, c'est-à-dire après évaluation, après sélection, après tout, donc la qualité est garantie. Sans trop détailler, je peux citer à titre d'exemple, par exemple, le nombre mensuel de visiteurs. Maintenant, le nombre mensuel de visiteurs des produits Elsevier dépasse 18 millions de visiteurs. Et le nombre de téléchargements des contenus liés, par exemple, pour la pandémie, pour le COVID-19, pour le nombre de téléchargements de contenus, elle a dépassé le 175 millions de téléchargements. Donc, c'est un nombre important. Il y a beaucoup de chercheurs, surtout pour le domaine médical, ont téléchargé plus de 175 millions d'articles au sujet de COVID-19. En fait, Elsevier a plusieurs produits, comme j'ai dit tout à l'heure, et même plusieurs services. Et vous pouvez les consulter, c'est-à-dire un par un, sur www.elsevier.com. Donc, vous allez trouver beaucoup de produits, beaucoup de services. Chacun a un objectif, chacun a un rôle, c'est-à-dire il y a une différence entre les produits, bien sûr. Et chaque produit, c'est un monde. C'est un monde à découvrir pour voir. Et chacun de vous peut utiliser, c'est-à-dire n'importe quel produit. Donc, j'ai cité juste 1, 2, 3, 4, 5, 6, 7, juste j'ai cité 7 produits. Mais en fait, il y a beaucoup de produits. Il n'y a pas seulement 7 produits, hein, pour être clair. À titre d'exemple, il y a le Novel, le numéro 1 en haut à gauche. Donc, Novel est un bon produit, en fait, et une vaste bibliothèque. C'est une bibliothèque grande. C'est une bibliothèque en ligne, bien sûr, et provenant de nombreux éditeurs différents, dont vous trouverez, par exemple, des manuels de référence, des actes de conférence. Vous trouverez même des sous-bases de données à travers Novel. Et tout ça pour accélérer les connaissances fondamentales en ingénierie. Donc, c'est ciblé. Lorsqu'on parle de Novel,
On invite les ingénieurs, on invite les gens qui sont en train d'étudier l'ingénierie pour développer une expertise dans divers sujets. Et il fournit même des outils pour intégrer le contenu trouvé dans votre flux de travail. Bien sûr, on peut, à travers Novel, on peut même voir des tableaux, on peut voir des graphiques qui permettent aux utilisateurs même de manipuler les graphiques, les courbes à travers les données réelles et même d'analyser, d'exporter les données. Donc, dans le domaine d'ingénierie, Novel, il est très puissant et vous pouvez l'utiliser. Donc, des fois, on trouve l'accès dans quelques pays, des fois, on le trouve pas. Mais il reste un produit avec, et c'est ça, l'objectif de création de Novel. Peut-être un autre produit, c'est Reaxys. En fait, Reaxys, c'est une base de données pour la recherche scientifique et pour l'enseignement, mais beaucoup plus, Reaxys est destiné pour le domaine de la chimie. Donc, Reaxys, il contient, par exemple, on trouve Reaxys les propriétés des substances chimiques, beaucoup de propriétés, beaucoup de substances sur Reaxys. Il y a vraiment des statistiques vraiment importantes. Donc, elle est utilisée, par exemple, dans les industries pharmaceutiques, les industries chimiques, et même dans le milieu universitaire, Reaxys est très développé. Et on peut l'utiliser surtout pour les chimistes. Peut-être un autre produit, c'est ChairPath. En fait, ChairPath, il est beaucoup plus destiné pour l'enseignement des soins infirmiers. Donc, pour les gens qui sont en train d'étudier le paramédical, ChairPath, il est très puissant, c'est-à-dire tout ce qui est soins infirmiers, tout ce qui est santé en général. Donc, à travers ChairPath, il vous propose des parcours d'apprentissage vraiment personnalisés dans ce domaine très, très sensible. Donc, SIV, elle est très connue, surtout pour le domaine de la santé en général. Et même pour tous les domaines, pas seulement la santé. Un autre produit, bon, j'essaie toujours de jeter un coup d'œil sur la discussion, bien sûr, les questions pour voir s'il y a une chose importante. Il y a un autre produit, Saival. En fait, Saival, c'est destiné pour l'analyse comparative, c'est-à-dire ce qu'on appelle benchmarking. Benchmarking entre les institutions. فتستعملوا عادة المؤسسات وتستعملوا عادة المخابر البحثية وكذلك مراكز البحث من أجل إجراء مقارنة بينها وبين يعني خليلاتها يعني وبين منافسيها في العالم بأجمع. لأنه أحيانا كمراكز بحث مثلا نكون محتاجين أن نعرف ليس قيمتنا ولكن مركزنا بالمقارنة مع المراكز البحثية التي هي تشتغل في نفس الميدان. من خلال هذا راح نقدر نعرف نقاط قوتنا، نعرف نقاط ضعفنا، نعرف ما هي الفرص اللي تكون أمامنا، وربما ما هي المعيقات التي جعلت مراكز أخرى تتجاوزها، وربما كيف تجاوزتها الأخرى. يعني من خلال سايبر تجد العديد من الإجابات المتعلقة خاصة بالاناليز كومباراتيف أو ما يسمى بالتحليل المقارنة. من خلال تحليل المقارنة فعلا يمكنك العديد من الأمور التي يمكنك أن تعرفها. فهي يعني لما تحدث هكذا فسيفالكم ساينس فاليو فهو موجه خاصة للإداريين، لأصحاب هذه المؤسسات، لمدراء الجامعات، المسؤولين على التصنيفات بصفة عامة، تصنيفات الجامعات ومراكز البحث والمخابر البحثية، لأنها راح تسهل عليهم بصفة كبيرة وتعطيهم يعني أدوات سهلة جدا، يعني منحنيات، يعني يمكنه حتى جلب أنه يقارن نفسه فقط مع مخبر معين أو جامعة معينة، فيكون باستقلالية تامة يقوم بعرض
كل هذا عن طريق سايبال. تلحقني العديد من ربما أسئلة، ربما نعم. مدام أنيس عوي يزيد جاوبك. أيضا أظن أنه مفهوم يعني سايبال. من خلال سايبال نجد خدمات أخرى، مثلا على سيونس ديريكت كمنصة، وهي تشمل جميع المجلات التي تصدرها السيفر. فسيونس ديريكت تضم كل هذه المجلات، ولما سيونس ديريكت تقترح دائما عليك لو تكست انتجرال، يعني vous pouvez télécharger le texte intégral à travers Sciences Direct du produit bien des journaux qui sont des journaux SCV. وهذا يعني ميزة أخرى على سيونس ديريكت، أنك يمكنك التحميل مباشرة، وهذا نتحدث على الطلبة والأساتذة الذين عندهم ان اكسي سبونسوريزي دو كونسورسيوم دو سون بي. بار اكزومبل لو كونسورسيوم الجيريان سي لو سيريست، فوالا سي لو سونتر دو ريشيرش. دونك اترافير لو سيريست اي اترافير لسان ديال كوم سيستيم ناسيونال دو دوكيومونتاسيون اون ليني، فو بوفي accéder pour télécharger gratuitement. C'est un compte d'abonnement sponsorisé par l'État. Donc, à travers ce compte Essentiel, vous pouvez accéder à Sciences Direct pour télécharger les textes, les articles, les livres. Il y a des millions d'articles qui sont des articles évalués par le pair. À travers Scopus maintenant, Scopus, il y a c'est une base de données destinée beaucoup plus pour l'analyse des données, pas pour télécharger les articles. En fait, puisque sur Scopus, si on télécharge un article, on trouve le titre, le résumé, les références et la méthode de comment citer l'article. Puisque Scopus, pour voir beaucoup plus les profils des auteurs, pour voir les profils des institutions, pour collaborer avec les gens, pour voir beaucoup d'informations qui sont importantes aussi. C'est pour ça qu'on utilise Scopus pour cette raison-là, pour découvrir des nouveaux axes de recherche, pour découvrir des nouveaux domaines. Même, on peut trouver même des brevets d'invention et plusieurs types de documents. Et aussi, à travers Scopus, on peut analyser plusieurs informations et à travers cette analyse, je peux même décider de changer le parcours, de changer le chemin. Je peux décider si mon sujet est obsolète ou bien si je dois changer quelque chose, si je dois changer quelques mots-clés dans mon sujet de recherche pour voir les travaux de laboratoire, c'est-à-dire après voir les travaux des laboratoires, des universités étrangères. C'est très important de faire l'analyse à travers Scopus, puisque comme ça, on peut rester à jour. Un autre produit qui reste important aussi, c'est Mendeley. Mendeley est un gestionnaire de référence. دائما نحن بحاجة إلى أداة تخلينا سهل لو تيليشارجمون سيونس ديريكت. ايماجين دائما تدخل سيونس ديريكت، تقوم بتحميل مقالات كل يوم، تقوم بالتحميل، لكن على حاسوبك الخاص راح يكون خلط، يعني أكيد يعني خلط للمقالات والكتب، وبعدها يعني لما تصل إلى مرحلة تحرير المقال أو حتى تحرير المذكر راح تلقى مشكل في إيجاد المقالات التي كنت أو قمت بتحميلها. لذلك كوم سوليسيون مندلي راح يسهل عليك la gestion de votre bibliothèque personnelle et même حتى الانتقال، يعني طريقة الانتقال
le téléchargement, le navigateur vers votre PC et même la citation en utilisant le Word ou en utilisant la texte. إجابة على السؤال اللي لحقني، فمتى نستعمل الوورد ولا نستعمل اللاتيك؟ هذا دائما على حسب يعني التومبليت وعلى حسب طلب المجلة، لأنه احنا مربوطين بالمجلة أكثر ما نكون مربوطين باختيارنا الخاص. أحيانا المجلة تكون تقول لك كل الحرية في أنك ترسل الوورد أو اللاتيك، فلك الحرية في ذلك. وأحيانا لا، أحيانا يكون فيه تومبليت معين وقالب معين يجب أنك تتبعه، يعني فهي ماهيش مسألة اختيار شخصي بقدر ما هي اختيار على حسب شروط الموضوع. هذا بالنسبة لمندلي، لكن كما قلت في البداية يبقى فيه العديد من المنتجات والخدمات التي معروفة بها السيفر منذ زمن. فيها أيضا العديد، يعني في مثلا منتج يمكنكم، يعني vous pouvez noter quelques produits peut-être يكونوا utiles pour vous. كاين ان برودوي اسمه SSRN SSRN، كاين ان اوتر برودوي اسمه اريزو ARE ZZO، ان اوتر كسابيل كلينيكال هيلث، وفي كلينيكال كي كلينيكال باث سيمون ماري بون c'est-à-dire pour la clinique Barca, il y a trois ou quatre des produits qui sont des produits indépendants en même temps des produits vraiment importants. Aidan fait un autre produit qui s'appelle Osmosis Arizu, comme j'ai dit pure PURE Osmosis c'est OSMOSIS. دونك يا بوكو دوتر برودوي كي سون امبورطون، ميم فيه خدمات يعني تقدمها عن طريق مثلا السيفير فايند جورنال فايندر اللي من خلاله يمكنك ايجاد المجلات التي يمكنك يعني النشر فيها، ومن خلال السيفير جورنال فايندر يعطيك حتى نسبة القبول، نسبة قبول المجلة، وكذلك المدة التي يستغرقها حتى يقوم بالرد الرد الأولي عليك. فمهم جدا أنه تستعمل هذه الموقع، دعني أقول اللي من خلاله هو مفتوح على سكوبيوس مختلف، مفتوح على مختلف المنتجات للسيفر، من خلاله يعطيك أحسن المجلات التي يمكنك التواصل معها. نعم، في الوقت الحالي لدينا كل أسبوع ورشة. هذا باختصار مختلف الورشات الموجودة. En parlant maintenant de plus de fonctionnalités de Scopus et plus de contenu, on doit noter qu'il y a pour cette année, il y a plus de 84 millions de documents, comme vous voyez, qui sont stockés sur la base de données Scopus. Et lorsque je parle et je dis documents, c'est-à-dire toutes sortes de documents. Nous avons déjà vu des statistiques en fonction du type, avec bien sûr plusieurs options de filtrage, quel que soit le filtrage classique, le filtrage avancé, bien sûr pour trouver des documents qui correspondent à notre recherche. Et là, en introduisant, comme j'ai dit tout à l'heure, les bons mots-clés, j'insiste sur les bons mots-clés. C'est encore une fois. À côté de ça, Scopus affiche aussi automatiquement des profils pour les auteurs et des profils pour les institutions. Donc, pour les auteurs, nous avons maintenant plus de 17 millions de profils. يعني كل واحد يقوم أو كل باحث يقوم بنشر مقال على مجلة مصنفة ومدرجة في سكوبيس ينشأ له أوتوماتيكيا بروفايل خاص به، من خلاله اوتوماتيكيا راح يستقبل جميع المقالات وجميع الاستشهادات على بروفايله الخاص. وهذا البروفايل اعيد واقول بانه ينشا اوتوماتيكيا، على عكس المواقع الاخرى التي يجب على الباحث انه هو من يدخل الموقع ويقوم بانشاء حساب خاص. ولكن هذه ميزه في سكوبيس، انه لما تدخل مباشره راح تجد بروفايل خاص
بك باسمك إذا كنت قد نشرت على الأقل مقال في مجلة مدرجة بسكوبيس. Aussi, comme vous voyez, il y a des profils pour même les établissements et pour même les institutions, et ça va nous aider pour trouver des milliers ou bien des même pour vous aider plusieurs institutions et les meilleures institutions pour soit pour décrocher un stage ou bien pour décrocher une bourse, par exemple, de courte durée ou bien de longue durée, pour avoir même une idée aussi sur les travaux et sur l'évolution de la recherche. Et vous avez déjà le nombre de profils qui sont sur Scopus maintenant. Oui. Normalement, vous pouvez voir les chiffres. OK. Oui. يعني فيه أزيد من أزيد من 94 ألف بروفايل خاص بالمؤسسات البحثية، في أزيد من 17.6 مليون بروفايل خاص بالباحثين أو المؤلفين. وكذلك لما تحدثوا على الريفيرنس يعني اون جينيرال، ففي أكثر من 1.8 بليون ملف يعني. وهذا ما يجعل يعني سكوبيوس كقاعدة بيانات الأكبر بالعالم. دائما نتحدث لما يكون باساج لا نيميريزاسيون اي باساج فير الماشين ليرنين ولا انتيليجونس ارتيفيسيال، اون دوا افوار لو بيج داتا. ولما نتحدث على سكوبيوس، لما نتحدث على بلايين الدوكيمان، هذا راح يخولها انها تكون قاعده بيانات تعطيك تحليلات فعلا صحيحه، لانه عدد البيانات الموجودين في هذه القاعده عدد كبير جدا وديناميكي، يعني يمكننا من خلاله ايجاد مباشره اسماء المؤلفين، عناوين فقط، كلمه مفتاحيه فقط، المراجع فقط. هذه الطريقه اللي تجعل الدخول للمحتوى يكون سهل، في نفس الوقت استغلاله يكون اسهل. هذا بالنسبة لسكوبيوس. أيضا بالنسبة لسيونس ديريكت، فلما نتحدث الآن على سيونس ديريكت، فهي تبقى منصة، وهذه المنصة تشمل العديد وكل المجلات اللي هي تابعة للسيفر. فقط بالنسبة لهذا السؤال، ف ليس شرط بانه كل مجله السيفر هي مدرجه في سكوبيوس، لانه في مجله تكون جديده فيه، لانه سكوبيوس عندها صح، هي سكوبيوس هي منتج او ستام برودوي ال سي في، ولكن عندها لو سي اس بي اللي هو لو كونسي كونسلتاتيف، او لها لجنه مستقله تماما لا تتعلق باي دار نشر، اللي من خلالها تضع معايير معينة، سون دي كريتير ان بو اكزيجون بور اتر اندكس سكوبوس. يعني كل مجلة اللي لا تستطيع التجاوب او الاجابة على مختلف المعايير التي تجعلها سكوبوس، تحذف مباشرة حتى تسترجع قوتها للدخول لسكوبوس مهما وش تكون دار النشر. فهذا يجيبك بانه ليس شرط بأنه كل مجلة السيفر هي في سكوبيوس. لما تحدث دائما عن سيونس ديريكت، فكمنصة هي تشمل المجلات التي تحتويها سكوبيوس أو تحتوي السيفر عفوا، وهنا فيه الميادين، جميع الميادين تجدها في المجلات التي تجدها على سيونس ديريكت. فعلى اليسار في الميادين العلمية، في الرياضيات، في الفلاحة، في الكيمياء، في الإعلام الآلي، كذلك في العلوم الاجتماعية. ودائما نقولها بأنه النسبة الأكبر من الملفات، أو نسبة كبيرة جدا تتجاوز حتى 30% من الملفات التي تجدها على سكوبيس فقط، هي في ميدان العلوم الاجتماعية وفي ميدان العلوم الإنسانية.
يعني حتى لا يظن الطلبة أو الدكاترة أو طلبة الدكتوراه اللي معنا خاصة في هذا الميدان بأنه هم غير معنيين، ولكن بالعكس هم المعنيون الأوائل بالعدد الملفات، وبالنسبة الكبيرة من الملفات التي تجدونها على سيونس ديريكت وكذلك على سكوبوس خاصة في هذا الميدان، يعني ميدان العلوم الاجتماعية، العلوم الإنسانية، العلوم السياسية والحقوق، يعني كلها تجد فيها العديد من الأمور. فخاصة بالنسبة لسو سبيسياليتي فقط، يعني لما تشوف السبجكت كولكشنز ففي السوشيال ساينسز فيه أكثر من 227 سبيسياليتي، ولكن تجد أيضا في الميادين الأخرى خاصة في الطب، الطب موجود بقوة في السيفر. بالنسبة لعدد المقالات التي تم نشرها، وهذا إحصاء ربما قديم بعض الشيء، لكن دائما الأشياء الجديدة في سيونس ديريكت وسكوبوس بأنه عدد الملفات وعدد المقالات وعدد الباحثين الذين يقومون بالنشر هو في ازدياد كبير جدا، يعني استدين يعني une évolution exponentielle pour le nombre des institutions, pour le nombre des auteurs et le nombre des documents publiés chez Elsevier. فعدد الملفات المنشور يتجاوز الآن 16 مليون بكثير، وكذلك عدد الجرائد وعدد يعني ناشري الكتب، ففيه أرقام كبيرة. ولما تحدثوا على الأرشيف وتحدثوا على أوائل ما تجد سيونس ديريكت، يعني المقالات الأولى التي تمت رقمنتها كما تقرؤون أمامكم، فيبدأ أول مقال تم أرشفته من سنة 1823 وربما حتى لقبل، يعني وهذه المقالات مقالات علمائنا الأوائل. نعم، هي تبقى دائما اللغة التي، وهذه داخلة في التغطية اللغوية، ربما اللغة التي تجدها بقوة في سيونس ديريكت وفي سكوبوس هي اللغة الإنجليزية، يعني هذا لا جدال فيه اليوم، يعني لكن هذا لا يمنع أنه فيه العديد من اللغات، فقط من خلال الفلترة الكلاسيكية، يعني من بعد ربما نعمل تطبيق خفيف الفلترة الكلاسيكية، فيه فلتر اللغة اللي من خلاله يمكنك اختيار عديد اللغات وعديد حتى الميادين. فلما تحدثوا كما قلت في البداية، فتجد العلوم الطبيعية والكيمياء والطاقة وعلوم المادة والرياضيات والزراعة والاجتماعية والإنسانية وعلوم الصحة، كلها راح تجدها في مثل هذه المنصة. أيضا الآن بالنسبة ربما لمندلي، ومندلي مهم جدا ومهم للغاية، من خلاله راح نحاول أنه نعرف به على الأقل، ومن خلال هذا التعريف راح ممكن نقدم ورشة خاصة على مندلي، ابتداء من تنصيب مندلي يعني l'installation de مندلي jusqu'à l'utilisation complète, l'installation des extensions, même l'extension avec Word ou bien l'extension avec navigateur, وحتى استعماله يعني سهل. وهذا هو الشيء اللي يخلي الآن طلبة الدكتوراه بعدد كبير جدا يذهبون نحو مندلي. الشيء الجديد الآخر في مندلي، يعني اللي معروف به الآن، هو أنه مندلي ليس فقط مجرد جيستيونير دو ريفيرونس، ولكنه ريزو سوسيال، لأنه من خلال مندلي يمكنك يعني خلق مجموعة للدردشة والمحادثة مع مجموعة من الباحثين، وهذه يعني ميزة كبيرة يعني تجدها على المندلي من خلال أنك تستعمله. فهو في نفس الوقت موقع للتواصل الاجتماعي ما بين الباحثين، يكونوا في ميدان واحد أو تخصص واحد. الآن لما تحدثوا على سكوبوس أو على سيونس ديريكت خاصة، فنعيد دائما ولا بأس بالتذكير بأن الدخول لسكوبوس وسيونس ديريكت يكون دائما عن طريق أسانديال، وتعرفون دائما
اس ان دي ال تعرفون كيفية الدخول ل اس ان دي ال اليوم. اللي ما يعرفش فقط ممكن يترك لنا سؤال، وراح نحاوله من خلال دخولنا لسيونس ديريكت او سكوبوس المرور عبر هذه الطريقة. و سيل فو بليس با لا بين دو كونفيرمي فوتر بريزونس بويسك الي كونفيرمي ديجا. Donc, je vais essayer de changer juste le partage vers Donc, SNDL directement. Pour l'accès en Algérie, ça c'est la seule méthode d'accéder à travers le système national de documentation en ligne. معنا فقط جزائريين اليوم معنا. هل معنا من دول أخرى ربما؟ لأنه تختلف الطريقة باختلاف كل بلد عنده طريقة معينة للدخول. بالنسبة للإخوة من المغرب فزميلي كريم دائما كل أسبوع أيضا يقدم عديد الورشات لأنه يمكنهم الدخول عن طريق الريموت اكسس للاس ان دي ال وسكوبوس. يعني ربما تعرفون الطريقه، وكريم دائما يحاول انه يشارككم الطريقه المثلى للدخول لمختلف سواء سكوبوس او سواء سيونس ديريكت. بالنسبه للجزائر الطريقه الان هي الدخول عن طريق اس ان دي ال. فقط تكتب اس ان دي ال على الجوجل، ثم راح يفتح معك اختيار اول اللي هو سيستم ناسيونال دوكيومونتاسيون ديني. احنا ضغطوا عليه راح يفتح معنا الصفحه الرسميه او الواجهه الرسميه لاسانديال. من خلاله بالنسبه اللي ينتظرون دائما الورشات القادمه فيمكنكم الضغط على فورماسيون ايسي. من خلال فورماسيون راح يعطيك المختلف الورشات اللي هي ورشات قادمه. فمثلا الورشة القادمة ربما ستكون يوم 27 أوت، ل 27 أوت يعني نتحدث على أسبوعين، راح تكون على العلوم الاجتماعية والعلوم الإنسانية، فهو موضوع مهم جدا. بالنسبة نعم بالنسبة للصفحة أيضا يمكنك الدخول على اليوتيوب على ليميست AMEST، سي لو كونسورسيوم ماروكان، من خلاله ستجد مباشرة ربما بعض الفيديوهات، وكذلك عن طريق السيفير كوميونيتي وعن طريق قناة اليوتيوب السيفير افريكا. ففيه العديد من الفيديوهات للورشات السابقة التي يمكنك الدخول إليها. كما قلت يعني يمكنكم التسجيل عن طريق اس ان دي ال، وهذا مفتوح للجميع، يعني حتى الاخوه في تونس وفي المغرب يمكنكم جميعا الدخول عن طريق هذا الرابط والتسجيل بصفه عاديه جدا. الان نرجع للاكوي مباشره، نضغط على كونيكسيون قبل. خلال كونيكسيون اقوم بادخال ليدونتيفيون اي لو مود باس، جو كليك سور كونيكسيون، كوم سا جو سري كونيكتي اس ان دي ال. Juste une minute. Connexion, connexion. Ah, maintenant je suis connecté. Voilà. Je clique sur sciences et techniques. Maintenant, je peux cliquer sur Scopus.
في نفس الوقت راح أفتح كما يعني تشاهدون في العديد من المنصات. Je clique aussi sur Sciences Direct. Il y a un petit problème de connexion. Donc, comme tu le sais, il y a beaucoup de choses qui يجب دائما انكم تعرفوها على سكوبيوس. فسكوبيوس قام مؤخرا بتغيير هذه الواجهه الرسميه، كانت الواجهه كانت بلون اخر وبشكل اخر، لكن قام بتغييرها من اجل دائما انه تكون بسيطه اكثر، خاصه طلبه الدكتوراه وللجميع، هكذا ولت اوبتيمال اكثر، ومن خلالها يمكنك البحث ويعطيك يعني الكثير من الامور الهام. ايضا الان عن طريق البحث يمكنك كاضافه، يعني في سكوبيوس قاموا باضافه الاوركيد هنا، يعني لما تضغط على سيرش ويذن يا اما تضغط مباشره العنوان بالكامل، او يمكنك كتابه الملخص او كلمات المفتاحيه من خلالها تجد العديد من الملفات، عن طريق كتابه اسماء المؤلفين اذا كنت تعرفهم، سواء اسمه الاول اسمه الثاني، وكذلك اسم المجله أو مؤسسة الانتماء أيضا يمكنك، أو حتى البلد أو المدينة أو المعلومات عن التمويل الذي تحصل عليه. فيمكنك عن طريق الممولين يعني السبونسور والفاندنج سورس إيجاد العديد من المقالات، وأيضا عن طريق لودوا يمكنك الدخول مباشرة إلى المقال، يعني طريقة جيدة، يعني خاصة إذا عندك لودوا راح تلقى مباشرة العنوان الذي تبحث عليه دون أن يقع أي خلط. بالنسبة للـ ESSN هذا بالنسبة للجرائد. الشيء الجميل أيضا هو الدخول عن طريق الأوركيد، فلما تضغط على الأوركيد راح تعطيه الرقم التسلسلي الخاص بالمؤلفين اللي هو الـ Open Researchers and Contributors ID. من خلاله كل شخص فينا أو كل باحث فينا الآن الأغلبية عندهم الأوركيد الخاص بهم. لكل من لم يحصل إلى حد الآن على أوركيد فهو يعني يمكنك الحصول عليه بالمجان، فقط تدخل هنا تفتح صفحة جديدة تكتب أوركيد راح يسهل لك الأمور للغاية. www.orchid.org من خلال هذا الموقع تقوم بإنشاء أوركيد خاص بك، تكتب فقط فيه استمارة صغيرة للملء ويعطوك ان كود يونيفرسال يبقى دائما باسمك، حتى يعني لو تتخلى عليها راح يبقى باسمك ولا يعطى لشخص آخر. فحاول دائما قبل إرسال مقالك لأي مكان أنك تكون عندك أوركيد، ومن خلال الأوركيد تسجل به، هكذا راح تضمن أنه جميع الاستشهادات راح توصل لك لشخصك دون أن تخطأ الشخص، وكذلك حتى جميع الملفات التي تقوم بنشرها تصلك جميعا. أعود دائما لسكوبيوس. هذا في سيرش هيستوري، يعني دائما تقوم بالبحث ربما وتريد الرجوع إلى البحث الذي قمت به مثلا البارحة قمت به منذ ساعة أو ساعتين. هذه ميزة أخرى في سكوبيوس تجعلك دائما أو تجعل الخوارزمية الخاصة بسكوبيوس تتبع التاريخ أو تتبع جميع المعادلات أو جميع الكلمات التي قمت بكتابتها، وتضعها لك يعني كإستوريك إيسي إستوريك دو روشيرش اللي من خلاله يمكنك استعماله ربما مرة أخرى، وحتى يمكنك حفظ بعض الأبحاث أو بعض المعادلات البحثية لاستعمالها في وقت لاحق. فالكثير من الأمور المهمة جدا. هنا بعض الأرقام، فيقول لك بأنه عدد ليزيديتور يعني دور النشر اللي هي مدرجة في سكوبيوس يتجاوز الآن 7000 ببليشرز، والسيفي أو السيفر هي واحدة من 7000، وعدد ليزانستيتيسيون لي بروفيل انستيتيوشن يتجاوز 80000، 81 مليون دوكيما، وكذلك 17 مليون بروفايل خاص بالمؤلفين. وفيه العديد اللي عندهم أسئلة أخرى أو يريدون التعرف أكثر على سكوبيس، يعني فيه مجال أنه تجدون الفريكوينتلي اسكيد كويشن، وكذلك وات از سكوبيس ولا كونتنت كفرج، يعني فيه أمور عديدة
يمكنكم الدخول عليها للتعرف على العديد من المعطيات الهامة. أيضا كما قلت أنه يمكنكم البحث عن طريق الأوتور حتى من خلال هذه، يعني يمكنك الضغط على أوتور إيسي وإلا أفيلياسيون، يمكنك إيسي كتابة اسم الجامعة الخاصة بك، راح يعطيك البروفايل الخاص بها والأساتذة الذين يقومون بالنشر فيها، يعني أمور مهمة ومهمة للغاية. سونتر تاغدي شيء مهم جدا في سكوبيوس، قبل بداية البحث دائما حاول أنك تكون متصل عن طريق كونت خاص. هنا الحساب هذا خاص، ماهوش حساب الأسنديال، الأسنديال نقوم بإدخاله من أجل الدخول لسكوبيس أو سيونس ديريكت بصفة عامة، لكن من أجل استغلال مختلف الخاصيات التي تجدها على سكوبيس سيونس ديريكت، من الأحسن أنك تفتح حساب أو حساب آخر، هذا يمكنك دائما أنك تكون متصل بسكوبيس. فإذا ما عندكش حساب تضغط على كرييت أكاونت، فهو استمارة خفيفة جدا، فاسم ولقب وإيميل، وإذا عندك أكاونت فتضغط فقط هنا ومن خلالها راح يقول لك أعطيني المود باس، ربما نكون نسيت المود باس يعني. أول مرة فقط نسيت. على كل حال أنا كاتبه يعني في مكان ما، نحاول نبحث عليها. لكن يبقى مهم جدا انك دائما لما تدخل الى سكوبيوس حاول او سيونس ديريكت حاول دائما انك تكون متصل من اجل انك تستفاد من مختلف الخدمات، وحتى بالنسبة للناس اللي يريدون انهم يفعلوا خاصية المنبه، لتفعيل خاصية المنبه يجب اولا انه تكون متصل عن طريق هذه الطريقة. ايضا من اجل لاكسيفر سايفر اللي هو كما قلت مختص بالبنش ماركينج والاناليز كومباراتيف وتحليل المقارنه، يمكنك الضغط على سايفر. سايفر على حسب اخر معلومه عندي ربما غير متوفر في الجزائر لحد اليوم. جميل. الآن بالنسبة لسورس، يمكنك الضغط على سورس من أجل معرفة المجلات التي تجدها هنا على سكوبيوس، فكما تشاهدون يعني فيه أزيد من 43,600 مصدر، وكذلك فيه العديد من الفلاتر التي هذم Q1 Q2 Q3 Q4 يعني 25% الأولى، وكذلك هذا التوب 5 او التوب 10 عفوا تجدها بالنسبه للمجلات الاولى. فقد كما تشاهدون في هذا اللانست اعطاه لنا يعني مع نيتشر، وفيه المجلات الكبرى الاولى المعروفه. ذا اللانست كنا تحدثنا عليها، يعني بالنسبه للاس جي ار خاص بذا اللانست هو يتجاوز ال 15، يعني اس جي ار يعني معروف جدا يعني جميل. الآن بالنسبة لسيونس ديريكت سونترو تاردي، دائما لما تكون متصل على سيونس ديريكت وتريد أنه تكون متأكد بأنك متصل عن طريق الابونمون، فيمكنك التأكد بطريقتين أو ربما ثلاث. الطريقة الأولى هنا في الرابط تحت جد www.sciencedirect.com.sndl.arn.dz، هذه طريقة نتأكد هكذا بأني داخل، وكذلك كذلك الطريقة الثانية نجدها هنا مباشرة مكتوبة بريزونتي بار سونتر دو ريشيرش سو لانفورماسيون سيانتيفيك اي تكنيك اللي هو سيريست، هكذا يعني أنا داخل عن طريق التمويل. وكذلك يمكنك هنا الضغط على هذا الرمز، رمز الجامعة أو رمز الباب، فراح يأكد لك المكان. من خلال سيونس ديريكت أيضا فيه تغييرات دائما تطرأ على الواجهة الرئيسية من أجل التسهيل. الآن فيه الديكوبير،
الصوت المسموع الآن. نعم جميل. فعلى سيونس ديريكت كما قلت ففيه العديد من الأمور الهامة، فيمكنك البحث عن طريق الكلمة المفتاحية، عن طريق إدخال اسم المؤلف، وكذلك اسم المجلة أو رقم الفوليوم، ولا وحتى يعني أرقام الصفحات، ويمكنك حتى الذهاب نحو البحث المتقدم من أجل إيجاد فلاتر أخرى يعني، وبذلك بدأت على ريسيرش افونسي من خلال الميادين. دائما اكد بانه على سيونس ديريكت تجد العديد من الميادين، هو نجد لي توبيك يعني، نجد لي توبيكس، ومن بعد توبيكس نجد لي كومون دومين، ومن بعد نجد لي دومين، وهما لي سو سبيسياليتي. الناس اللي حضروا معنا الورشه السيونتومتري يعلمون ماذا نتحدث، خاصه بهذا لو كلاسمون اونتر لا تيماتيك جيسكا لا سبيسياليتي. سي تري امبورتون دو فوار اي دو كونيتر سو كلاسمون. الآن بالنسبة لهذا من الجراند دومين، فتجد سيونس فيزيك و جيني، سيونس دو لا في، سيونس دو لا سونتي، سيونس سوسيال و هيومان، اللي من خلال كل واحدة راح تجد العديد من التخصصات اللي تندرج تحتها يعني. فمثلا في سيونس فيزيك و جيني تجد لانجينيوري، الشيمي، لانفورماتيك، سيونس دو لا تير و دي بلانيت، لينرجي، سيونس دو ماتيريو، ماتيماتيك، فيزيك و استرونومي. من خلالها في البداية في الواجهة راح يعرض لك شيئين، بداية لزارتك البوبولار يعني المقالات التي تم زيارتها بكثرة في هذا الميدان الكبير من خلال هذه التخصصات، وفي نفس الوقت آخر المقالات التي تم نشرها يعني لي بوبليكاسيون ريسونت في ميدان الفيزياء والهندسة. ولما تهبط في كل مرة تضغط راح تلقى نفس الميل في كل ميدان آخر يعني. لما نرجع لعلوم الحياة نفس الشيء بالاختصاصات التابعة لعلوم الحياة، وكذلك بالمقالات اللي فيها. لما أقول أرتيكل بوبيلار هذا راح يخليك أيضا تطلع لماذا هذا المقال استحوذ على عدد كبير من الزيارات من طرف أصحاب هذا الميدان، ربما تكون عنده علاقة بالإشكالية اللي تكون أنت عندك فيها، وحتى من أجل بور ديكوفرير، وهذا جميل أيضا تجده على سيونس ديريكت، بور ديكوفرير دي نوفو زاكس دي نوفو دومين. أيضا نفس الشيء يعني خاصة بالنسبة للميادين الأخرى، بور سيونس سوسيال إيمان تندرج فيها الفن والعلوم الإنسانية، التجارة، التسيير، المحاسبة، سيونس دا ديسيزيون، الإيكونومي، الاقتصاد، الفينانس، البسيكولوجي، وكذلك السيونس سوسيال يعني لكل تخصص فيه، ومن خلالها تجد العديد من الأمور. بالنسبة للصفحة تجدونها بالفرنسية، ولكنها في الصح ماهيش فرنسية فقط يعني للأمانة، وهذا النافيغاتور وحده كل صفحة تفتح يرجعها أوتوماتيكيا بالفرنسية، لكن سيونس ديريكت وسكوبيوس تجدهم في الأساس باللغة الإنجليزية. جميل. الآن لو كان نلقي نظرة مباشرة وسريعة على مندلي، وفقط مندلي على الجوجل، راح يفتح معنا مندلي هنا. مندلي الشيء الجميل فيه والشيء الشرط اللي في مندلي هو انه عنده دو فيرسيون، اون فيرسيون اونلاين اون فيرسيون انستالابل سير فوتر بي سي. يعني الناس اللي تبحث على المندلي، سامحوني جميل. نحاول نعاود نبدل البارتاج من أجل أني نفتح لكم، ديروا بارتاج ليكرون. بارتاجي الآن لو كان نفتح. جميل أوكي، الآن تقدر تشوفوا ليكرون كومبلي. الآن كما قلت يعني مندلي تدخل على الجوجل، ويعني بين قوسين يعني مندلي منتج مجاني 100% يعني، ما تحتاج أنك تدخل عن طريق أسانديال ولا أنك تدفع من أجل
الحصول على خدمات مك. هو لوجيسيال توتالمون غراتوي اي فريمون سامبل ا يوتيليزي. دونك من خلال هذه لا فيرسيون اونلاين وكذلك الفيرسيون الثانيه لانستالابل تجدها على المنديل لما نضغط على الصفحه الرسميه. فهنا لما تضغط على المنديل راح يقول لك تيليشارجي منديل ريفيرنس مانجر، هذه تجدها امامك مباشره. راح يمكنك يعني تحميلها فقط في وقت الاستماره الصغيره تديرها، وبعدها مباشره تقوم بالتحميل. بعد ما تقوم بالتحميل راح يجيك بالايقونه هذه الحمراء، من خلالها راح يفتح معك كما هو مفتوح الان معي. هذا بالنسبه للمندلي يكون عندك في يكون عندك في حاسوبك الخاص. جميل. الآن على المندلي اللي يكون أونلاين يجب أنه دائما يكون عندك حساب خاص، نفس الحساب تكون متصل به سواء في الفيرسيون أونلاين أو في الفيرسيون بي سي، راح تفتحه فقط معك. بعدها من خلالها عندك لو بوتون شيرشي، هذه بور شيرشي دي زارتيكل اي تو. دونك اترافير مندلي تقدر تستعمله على اساس تستعمل فيسيون زيراكت او اي موقع اخر. ولما يكون تكون تيليشارجي دي بي دي اف والا تضغط على بيبليوتيك، راح تجد جميع الملفات التي قمت بتحميلها ويعطيك البيبليوتيك الخاصه بك. يعني هذا الشيء الجميل فيه، يعني كل ما تجده على الفيرسيون اوف لاين اللي هي في البي سي هي نفس البيبليوتيك راح تلقاها اونلاين. يعني هذا حتى لو كان تغلق حاسوبك الخاص وتدخل عن طريق المندلي عن طريق الحساب من حاسوب اخر راح تجد نفس المكتب. وهذا راح يفتح المجال للناس اللي يكونوا بينوم ولا ترينوم انهم يخدموا مع بعض، والا حتى لما يكون مؤطر معهم، لانه في امور عديده يمكنكم الدخول اليها. فمثلا انا بعد ما قمت بتحميل العديد من الملفات هنا عن طريق اد فولدر هنايا يمكنني الضغط وإضافة أي مجلد، ويمكن تسميته مثلا شابيتر 1 شابيتر 2 شابيتر 3، وهذه راح تسمح لي بالعمل العديد من الأمور. فمثلا لو كان هذا الملف رقم 1، لو كان فقط نحاول لا أعلم أضغط عليه ربما مثلا كان نشوفه إي سي هذا، ففيه العديد من الأمور. لما نضغط مثلا على الملف الاول على اليمين راح يقول لي باللي لو تيب سيتان ارتيكل. نحاول انه ما نكونش نسرع. هنا لو تيب ارتيكل، بعدها مباشره راح يعطيك اسم الجريده، يعطيك بعض المعلومات المهمه اللي من خلال هذه المعلومات يمكنك مباشره، يعني هذه يلتقيها وحده، يعني كل مرة مندلي يقوم باستخراج هذه المعلومات حتى يستعملها في السيتيشن. سا ديبون من بعد على لو ستيل دو سوا يدوموندو لك لي تروا زو لا بي ا، والا في العديد من لي ستيل المعروفين ودائما يكونوا مطلوبين. ايضا في امور هامه من خلال مثلا فتحت معي هذا الملف، يمكنني فتح اي ملف. الشيء الجميل انه يمكن مثلا هز الهايلايت هذا ونحط مثلا علامات صفراء او علامات حمراء، وهذه العلامات لما نضعها هنا على كل ملف يكون في مكتبتي الخاصه هذه راح يبقوا دائما، يعني حتى يوم اخر لو كان نكون نسيت هل الملف هذا قمت بقراءته من قبل والا، فمن خلال هذه العلامات يمكنني حتى ضغط وكتابه بعض تحط ان نوت مثلا هنايا، ان نوت تقول باللي مثلا هذه ريف ان شابيتر ان مثلا. هذه كلها راح تسهل لك العديد من الامور، وهذا لي نوت راح يبقاوا دائما، ومن بعد راح يسهلوا لك عمليه كتابه المصادر في كتابتك. فجميل جدا انه تكون متريزي هذه الامور الجيده. إذا مثلا من بين الأشياء المهمة بعجالة، لأنه مندلي يجب أن نكون نديره مع بعض ورشة كاملة ابتداء من تنصيب مندلي على الانستالاسيون دو مندلي حتى اليوتيليزاسيون تاعو، هنا فقط نديره في أنتور على مندلي من بين الأشياء المهمة.
فمثلا فيه العديد من الأمور المهمة. لو كان نفتح مثلا نعطيكم الأهمية تاعه، أهمية مندلي من خلال فيشي وورد. ومن خلال تكون عندنا انفورماسيون كومبليت سور مندلي، لانه فقط عندنا ساعة، ومن خلال الساعة هذه تحدثنا على سكوبوس وسيونس ديريكت ومندلي. المشكلة في الإنترنت. صح، ممكن يكون عندي مثلا ريفرنس، مثلا لافراز نيميرو 1، عندنا فراز فقط. هذه من أجل الإسراع قليلا، ربما يكون فيه فرصة أخرى. هذا مثلا أنا عندي المقال، وفي نعم الملاحظات يتم الاحتفاظ بها إذا كانت نسخة محفوظة على الجهاز. نعم، وأكيد راح تكون عندك في الجهاز، لأنه أحيانا ودائما ننصح أنه دائما تقوم بحفظ الملفات على الجهاز، لأنه أحيانا فيه ملفات تكون مجانية بعض من الوقت، وبعد تكون غير مجانية، وتكون ملفات تكون غير متواجدة في وقت آخر، خاصة بالنسبة لطلبة الدكتوراه. تجده يعمل البحث باللغة في هذه السنة، لكنه سيبدأ في كتابة أو تحرير مذكرة بعد سنتين، ففي احتمال أنه المراجع الذي قام باستعمالها ممكن تختفي. لذلك يجب دائما أنه تقوم بتحميل هذه المراجع على حاسوبك الخاص، حتى لما تتعلم عليها وتقوم بالاحتفاظ وكتابة الملاحظات تبقى لك دائما لسنوات عليها. فمثلا بالنسبة هذه، بالنسبة نقول هذه فراز، وإلا هذه باراجراف، وإلا أي شيء، وأريد أنه أعمل سيتيشن هنا، فبمجرد الضغط دائما، كما نعلم بأنه الريفرنس تحط دائما في النهاية، في نهاية كل صفحة. هنا على الوورد راح نروح على الريفرنس، ومن خلالها ندير انسرت سيتيشن. راح تفتح معي هذه، ندير انسرت سيتيشن، لانه لماذا مندلي يطلع لي انا في الوورد؟ لانه انا قمت بتنصيب الاكستنسيون مندلي وورد. هذه في خلال التنصيب يجب دائما انه تقوم بها، وهذه في الانستالاسيون سامبل تجيك وحدها. يعني دائما لما تقوم بتنصيب الملف او تنصيب مندلي، راح وحده راح يقترح عليك انك تستعمل ايضا لدوز اكستنسيون، في اثنين، في اكستنسيون مع المحرر مع الوورد، وفي اكستنسيون ثانيه مع النافيغاتور، من اجل انه يسهل عليك التعامل و لو تيليشارجمون ديز ارتيكل. فراح نضغط على جو تو مندلي. من خلال جو تو مندلي راح نضغط على، عندي العديد من الملفات هنا، مثلا اي سي 1 2 3 كلهم، يعني تخيلوهم كامل مكتبات خاصة. فمثلا أضغط على هذا رقم واحد، وأضغط على السايت، راح يكتب معي سايت. هنا أنا أستعمل هذا الستيل اللي هو لابيا، أوكي، وفي العديد من الستيل اللي يمكنني استعمالهم. بالنسبة للفراز الثانية بعجالة، ندير جو تو ماندلي، أختار ملف آخر وأضغط على سايت. بالنسبة للثالث انسر تو سيتيشن، جو تو ماندلي، أضغط على الثالث، نقول له سايت. هكذا نكون قمت بإنزال ثلاثة تروسيتاسيون. حتى والشكل تاعها شكل ديناميكي دائما، يعني عن طريق المدلية، لو كان الأستاذ وإلا الجريدة تطلب الإيتروازو، فما نعودش كل شيء، فقط نطلع من الفوق وندير إيتروازو، فوحدها راح ترجع بالإيتروازو، وإلا نضغط أبيا راح ترجع مباشرة أبيا. هذا هو الشيء الجميل في الأمر. حتى لو كان أقوم بحذف مثلا رقم 2، لافراز نيميرو 2 افيك لا سيتاسيون نيميرو 2،
واحدة رقم ثلاثة تكون رقم اثنين، يعني كل شيء يكون أمر أوتوماتيكي. فتخيل في العديد من الناس إلى حد اليوم يعملوا بالطريقة اليدوية في كتابة السيتاسيون، هذه طريقة متعبة متعبة للغاية. فتخيل بعد كل هذا التعب ويطلب منك الأستاذ المؤطر أنك تقوم بإزالة أو بحذف بعض السيتاسيون في النصف يعني، فيجب هذه ليالي بيضاء حتى تقوم بتعديل هذا، خاصة لما تتخلط يعني الأمور بعد كل هذا. فأمور مهمة جدا. شيء آخر يعني لما نكمل في النهاية خلاص، فأرجع يعني دائما في نهاية أي مقال راح يكون عندي عنوان اسمه ريفرنس، فقط أرجع للأسفل ونروح للأنسرت بيبليوغرافي، نضغط على أنسرت بيبليوغرافي راح يعطيني مباشرة الليسيتاسيون مكتوبين. وهكذا في مجرد نقرات خفيفة باستعمال المندلي قمت بتحميل ملفات عديدة، وكذلك استدعائهم للورد عن طريق السيتيشن، وحتى كتابتهم تكون بطريقة أوتوماتيكية جدا. فهي أظن بأنها سهلة جدا، يمكنك دائما مثلا لو كان أنا يقول لي المؤطر أنا الريفرنس رقم اثنين نقوم بحذفه، نحذفها ثم نصعد نضغط على ريفرش اللي هي اكتواليزي، راح تتحذف من الثانية وتولي رقم ثلاثة رقم اثنين، ولا أجدها في القائمة الأخيرة من الريفرنس. وهذا يكون سهل جدا. حتى لو كان نحب نغير من الإيتروازو فير لابيا، نضغط فقط على لابيا فهي تغيرت لي من فوق ليسيتاسيون، لأنه لابيا معروفة أنها لا تستعمل الأرقام ولكن تستعمل اسم لو برومي أوتور. وفي الريفيرنس أيضا تقوم بكل شيء بالتبديل، يعني مجرد نقرة. فالآن ربما لامبورتونس ما تبانش في ريفيرنس أو اثنين، ولكن تخيلوا إن تزدو دكتوراه افيك 400 ريفيرنس و مينيموم 100 ريفيرنس، سافا بوكو فاسيليتي لا في. Avec Mendeley, c'est la même chose. Il y a des procédures à suivre pour l'installation des extensions avec la tech. Inch'Allah, Inch'Allah, c'est qu'on aura في القريب العاجل ونكون في حصص كاملة اليوم الخامسة والنصف الآن. إلى حد الآن حوسنا أو حاولنا أن نعطيكم عدد كبير من المعلومات. حسب إن شاء الله في الأيام القادمة راح يكون في معلومات أخرى نحاول أن نشاركها معكم، وكل مرة نحاول نفصل في كل نقطة معينة لأنها كلها أمور مهمة ومهمة للغاية. أشكركم جزيل الشكر على مشاركتكم معنا اليوم في هذه الورشة، ومازال فيه عديد الورشات اللي تكون دائما مفتوحة لكم. لذلك دائما كما Je vais juste arrêter le partage pour vous envoyer le lien. نرسلكم فقط رابط إلى يكون فيه دائما عندكم مقترحات آراءكم بخصوص ورشة اليوم، لأنه آراءكم تهمني أنا شخصيا وتهمنا جميعا، يعني من أجل أنه نقترح لكم أهم الورشات في الوقت الحالي. فيمكنكم الآن في الدردشة تجدون مقال أو تجدون عفوا تجدون الرابط من خلاله، ويمكنكم كتابة آرائكم خلال هذه الورشة. دونك أشكركم جزيل الشكر أنكم كنتم معنا اليوم.